شادی تو کس کی ہو رہی ہے؟ وہ ہو رہی ہے کوٹلی آفیشل کے یوٹیوبر ہیں، انہوں کی ہو رہی ہے۔ تو آپ دیکھ سکتے ہیں ہمارے ساتھ عاشر ثاقب موجود ہیں۔ یہ کسی کی شادی ہوتی ہے تو یہ بہت خوش ہوتے ہیں۔ اچھا، پھر کیا ہوگا آپ کی شادی کا؟ مجھے شادی پسند نہیں ہے۔ کبھی دلہن بولتی ہے وہ لاؤ، کبھی آٹا لاؤ، کبھی چینی لاؤ، کبھی دودھ لاؤ، کبھی دھنیا لاؤ، کبھی۔ دوستو، ہمارے گھر کے پاس ہے اور اب ہم چلتے ہیں شادی پر۔ ظاہری گل ہے، جسلے بندہ پہلی واری بینا تھوڑا محسوس ہونا، تاں کیا اج محسوس کیتا نے؟ ظاہری گل ہے جی، پہلی دفعہ سٹیج پر جڑا بیٹھے ہاں، تھوڑی ہچکچاہٹ تھوڑی محسوس ہوئی ہے۔ تے کوئی سرے پر تیل شیل تساں کوئی ٹھکن ہویا کہ کوئی نہیں؟ اے بہت جڑا ٹھکیا نے جی، تھوڑا سا نہیں۔ ارے بھائی ہور سوہنے لگنے ہوئے، فیر بھائی ظفر ہوراں کی اساں مبارکباد پیش کرساں، تے جے خوبصورتی انہاں نی نظر نہ آئی، فیر اساں بھائی ظفر ہوراں وی اوہے حال کرساں جڑا انہاں حال او کل کرسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں شاہد ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، جیسے کہ آپ کو پتہ ہے، کافی دن سے میں نے ویڈیو نہیں بنائی۔ دوستو، میں بہت بزی ہوتا تھا، اسکول میں میرے اوپن ہو چکے تھے، اس لیے میں بہت بزی تھا۔ تو اس لیے آج جو ویڈیو ہوگی وہ بہت انٹرسٹنگ ہوگی، کیونکہ آج ہم جائیں گے شادی میں۔ شادی تو کس کی ہو رہی ہے؟ وہ ہو رہی ہے کوٹلی آفیشل کے یوٹیوبر ہیں، انہوں کی ہو رہی ہے۔ تو ہم ادھر جائیں گے۔ اور یہ بسم اللہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہت لیٹ آئے ہیں آپ تو، میں نے تو ویڈیو بھی شروع کر دیا۔ وعلیکم السلام۔ جی دوستو، آپ دیکھ سکتے ہیں ہمارے ساتھ عاشر ثاقب موجود ہیں۔ یہ کسی کی شادی ہوتی ہے تو یہ بہت خوش ہوتے ہیں، تو ہم ان سے پوچھتے ہیں کیا خوشی کا مطلب کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عاشر ثاقب، آپ ٹھیک ہیں؟ ہاں جی، ٹھیک ہے۔ تو آپ دوسروں کی شادی میں کیوں بہت خوش ہوتے ہیں؟ کیونکہ مجھے وہاں بہت مزہ آتا ہے۔ کوئی تو ریزن ہوگا۔ ریزن، مجھے وہاں بڑا مزہ آتا ہے، وہاں کھیلتا ہوں، ناچتا ہوں، کودتا ہوں، وہاں بہت مزہ آتا ہے۔ بات ہوتی بھی خوشی والی ہے اور مجھے بھی بہت مزہ آتا ہے وہاں۔ اچھا جی عاشر ثاقب، لگتا ہے آپ اپنی شادی میں بھی ناچیں کودیں گے۔ کیسے ناچوں کودوں گا؟ میں تو بھاگ جاؤں گا۔ اچھا، پھر کیا ہوگا آپ کی شادی کا؟ مجھے شادی پسند نہیں ہے۔ کبھی دلہن بولتی ہے وہ لاؤ، کبھی آٹا لاؤ، کبھی چینی لاؤ، کبھی دودھ لاؤ، کبھی دھنیا لاؤ، کبھی پالک لاؤ۔ مطلب مر جاتا ہے۔ اچھا، اچھا جی، تو پھر آپ کو اتنا مزہ آتا ہے تو آپ بھی شادی کر لیں، دوسرے بچے کھیلیں گے، کودیں گے۔ نہیں، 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 نہیں۔ آپ کو اپنی شادی کر لینا، پھر شادی کر کے پھر آپ کھیلنا۔ پھر آپ کو ابھی تو سمجھایا ہے بھائی۔ کیا سمجھایا آپ نے؟ یہی تو سمجھایا ہے، شادی کروں گا تو وہ بولے گی بیوی آٹا لاؤ، چینی لاؤ، دھنیا لاؤ، گوبھی لاؤ، پالک لاؤ، کیا کروں گا؟ میں لا کے دے دوں گا جی، ٹھیک ہے؟ ٹھیک ہے بھیا، ایسی باتیں چھوڑو، اب بڑے ہوں گے تب دیکھا جائے گا۔ اب چلو، ٹائم بہت نکل گیا ہے۔ تو ہمارے گھر کے پاس ہے اور اب ہم چلتے ہیں شادی پر۔ چلیں، چلیں، چلتے ہیں۔ جی ناظرین، جس طرح کہ بچیاں تساں کی دسیا سا کہ ویڈیو نا سٹارٹ کیتا سا، اساں اس طرح موجود ہاں معین صاحب نی شادی پر۔ اساں انہاں کی مبارکباد پیش کرنے ہاں اور تساں کی یہ بھی دسنے جلنے ہاں، زیادہ تر تکنے آلے بندے کی پتہ ہوسی کہ کوٹلی آفیشل جیہڑا ٹی وی آ، اس نے اے آنر وی ہے اور اے ویڈیو وی بنانے۔ سب سے پہلے معین صاحب، تساں کی بہت بہت مبارکباد۔ خیر مبارک جی۔ تے دسو کہ اج کیا محسوس کری رہے ہو؟ اج سٹیج پر جلے تساں بیٹھے ہو اور کوئی ہچکچاہٹ وغیرہ، کوئی شرمندگی وغیرہ؟ ظاہر ہے جلے بندہ پہلی واری بینا تھوڑا محسوس ہونا، تے کیا اج محسوس کیتا نے؟ ظاہری گل ہے جی، پہلی دفعہ سٹیج پر جڑا بیٹھے ہاں، تھوڑی ہچکچاہٹ تھوڑی محسوس ہوئی ہے، لیکن فیملی آلے جیڑا نا انہاں بندیاں تعاون کیتا ہے، انہاں جیڑا فیر پرسکون رکھیا، نال سنگی دوست سے، انہاں جیڑا حوصلہ افزائی، اس طرح جیڑا نال ٹرے، تھوڑا سکون لگایا، تے بڑا پرامن طریقے نال ہوئی گیا نظام ساڑا جیڑا۔ اچھا، تساں باقی شادیاں نیاں ویڈیو وغیرہ بنانے رہے ہو، تے اج تساں نی اپنی شادی سی، تے کیسا محسوس ہویا؟ یعنی کہ دوسرے نی ویڈیو بنانا آسان سا یا اپنی ویڈیو بنانا مشکل سا؟ سچی جیڑی گل دساں تے نا، جیڑی دوسرے نی ویڈیو ہی ہے نا، او بنانی آسان ہی۔ کیونکہ بندہ خود کیمرے نے پچھے ہونا۔ ہاں، خود کیمرے پچھے ہونا۔ جسلے بندہ کھلتا ہے کیمرے اگے جی، فیر او بولنے جوگا وی نہیں ہونا۔ صحیح۔ تے اس واسطے جیڑا اک جگہ بندہ اکڑی جانا۔ بالکل۔ تے کوئی سرے پر تیل شیل تساں کوئی ٹھکن ہویا کہ کوئی نہیں؟ بہوں جیڑا ٹھکیا نے جی، تھوڑا سا نہیں۔ او ٹشو گھنی نا صاف کرنے رہے آں۔ نال مہندی وی لائی چھوڑی نے سرے چ۔ اچھا، اچھا، اچھا۔ تے چنگا انہاں دے بال سنہری ہوئی گئے ہوسن فیر اس نال۔ او سنہری کیا، میں ٹشو ماری چھوڑیا سا، صاف کری چھوڑیا سا۔ اچھا، تکو جی، دوسرے دیاں ویڈیو بنانیاں بہت آسان ہونیاں، کیونکہ اس وچ اساں اکثر کیمرے نے پچھے ہونے یا کدے کدے تھوڑا بہت ہلکا پھلکا مائک پوڑیا جانا، لیکن جیڑی شادی آلی گھڑی ہے، جس طرح معین صاحب وی دسیا، بڑی اک مشکل گھڑی ہونی ہے، کیونکہ فیملی ممبرز وغیرہ اور ویڈیو جیڑی وی ہے، او بندے کی یا ٹینشن ہوئی جائے، 24 گھنٹے پینا پینا جی۔ ایہہ گل جی، بالکل ایہہ آکڑیا تکڑیا بندہ پینا۔ بندہ ذرا ادھر تو تکسی جی، کیمرہ مین آسی جی، ادھر تکے جی۔ ہاں، ایہہ گل جی، بالکل۔ جیڑا ذرا وی منڈی ہو رہا پر ہے جی، کہنے جی، حافظ صاحب آسن یا مکی ایہہ آنے، دلہا جی اگے تکسو۔ دلہا جی اگے تکسو۔ اصل ظاہری گل ہے کہ جسلے شادی ہونی ہے، مووی وغیرہ نا بندوبست کیتا جانا، ہر بندہ مووی بنوانا ہوندا، او فیر جسلے وی دلہا صاحب ادھر ادھر تکسن، دلہے نال بہنے آلے بھاویں جدھر مرضی تکن، انہیں کدے کدھر آکھسن، "اے بھائی ادھر تکے۔" جبکہ دلہے آکھسن، "اے بھائی ادھر تکسو، بھائی دلہا جی ادھر تکسو۔" تے باقی جی، صبح انشاءاللہ برات نا وی ٹائم آ مختصر، برات نال جیڑی اس نی، او وی بناساں۔ لیکن اج مزید تساں کیا شیئر کرنا چاہنے ہو، اج دیاں فیلنگز کیا ہیاں، کتنے ایکسائٹیڈ ہو سو؟ جی، جس طرح اساں اک شروع تھی، جس طرح بندہ شروع تھی ٹرنا، اس طرح ہونا آیا، پلان ہونا آیا کہ اساں ایہہ کم کرنا، اس حساب نال اساں جیڑے سنگی دوست سے، اپنے مسیر سے ماڑے، تے کزن، انہاں جیڑا ایسا پروگرام کہ اساں ڈھول وی آنساں، باقی جیڑا پٹاخے تے دوا، اے جیڑا آتش بازی نا بڑا پروگرام کیتا اساں نے۔ تے او نہیں ہوئی سکیا، تے فیر وی جیڑا نا ماشاءاللہ جی بڑا سوہنے طریقے نال اے اک نظام ہوئی گیا۔ تے میں وی بڑا خوش ہاں کہ چلو پرامن طریقے نال جیڑا نا انہاں ہوئی گیا سسٹم۔ تے ہن اے وی ہے کہ اگے کل برات وی ہے، تے دعا ایہہ کرنے آں کہ سوہنے طریقے نال ساڑا جیڑا مکی جائے۔ چلو جی انشاءاللہ۔ جی ہن ساڑے کول اک نویں بھائی اور نشست آور ہوئے، اپنے معین صاحب نے چھوٹے بھائی ہے۔ یوٹیوب پر تساں وی انہاں کی وی کئی واری تکیا ہوسی، مختلف ویڈیوز وغیرہ بنانے رہنے، اور انہاں کولوں پچھنے آں کہ اپنے بھائی نی شادی پر کس حد تک خوش ہے اور اس کی کتنا انجوائے کرے۔ سب سے پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا دسو کہ تساں کتنا کی انجوائے کری رہے ہو بھائی نی شادی پر؟ انجوائے کوئی جی اتنا، بس کم ہوا۔ اچھا، کم میں سارا کم اپنے سرا رکھیا تے؟ نہ جی، ہور وی تھے، پر کم کرنا پینا نا۔ اچھا۔ کم میں مصروف رہے مڑ یار۔ کم میں مصروف رہے۔ ظاہری گل ہے جی، جسلے گھر شادی ہونی تاں بندہ کم وچ مصروف رہنا۔ اے گل چوہدری صاحب سننے چ اچھنی نا، ڈھول جیڑے دوئے گھر بجنے سوہنے لگنے۔ اچھا، اچھا، ظاہری گل ہے جی۔ اچھا، مزید کہہ کہہ ذمہ داریاں تساں نے سرے پر رکھیاں گئیاں جناب، جیڑیاں کہ تساں کی زیادہ مشکل لگی رہیاں اس ٹائم؟ مشکل تاں کوئی نہیں اتنیاں، پر بس یہ بندے تک انہیں پانی شانی دینا، اور کوئی چیزیں جے پوچھنا پالنا، بس یہ ذمہ داری ہے۔ صحیح ہوئی گیا۔ تے بہرکیف جی، ظاہری گل ہے، جسلے گھرا شادی ہونی تاں بندہ جیڑے گھرا نے ممبرز وغیرہ ہونے، کافی مصروف ہونے۔ بہرکیف جی، چھوٹے بھائی ہوراں نا انٹرویو ہویا، نالے ہن معین صاحب آخری اک دو سوال کہ صبح تیاری نے حوالے نال کیا پروگرام آ، کہ کس کولوں کوئی تیاری کرنی ہے، آپوں تیار ہوسو یا کسے دائی ہوراں نی مدد گھندی جاسی؟ سر، جیڑا پہلی گل ای کہ اتھے ساڑے اک اپنے عزیز بھائی ہے، ناں آ ظفر، تے اساں آخنے آں جی ظفری، ظفری پیار نال۔ ٹھیک ہے۔ تے او کل جیڑا نا انہاں نا اسی اتھے تیار کرسوں۔ عرصہ ہوئی گیا تقریباً جسلے انہاں دکان شروع کیتی سی اپنی، اس وقت تو جیڑا اس وقت تک انہاں کولے بال کٹائے، ہتھ کرایا، تے کل وی جیڑا اوہے تیاری کرسوں، مراج بناسوں جیڑا۔ چلو جی، ہن اساں کل اگلی نئی ویڈیو بناساں، اس وچ تکساں اگر اے بھائی ہور سوہنے لگنے ہوئے، فیر بھائی ظفر ہوراں کی اساں مبارکباد پیش کرساں۔ تے جے خوبصورتی انہاں نی نظر نہ آئی، فیر اساں بھائی ظفر ہوراں وی اوہے حال کرساں جیہڑا انہاں حال او کل کرسوں۔ تے امید ہے کہ تساں کی اے ویڈیو ساڑی جیہڑی ہے ضرور پسند آئی ہوسی، اور خاص بالخصوص جیہڑے ساڑے بھین بھرا باہر ملخاں وچ ہونے، انہاں نی اے سپیشل ریکویسٹ ہونی ہے کہ اگر گراں وچ کوئی وی شادی وغیرہ یا اس طریقے نی کوئی وی تقریب وغیرہ ہونی تاں ضرور شیئر کیا کرو، تاکہ او وی جیہڑے اتھے باہر جیہڑے بیٹھے ہوئے او اٹینڈ کری کنا کرن۔ تے اگے برات نی ویڈیو اور انشاءاللہ ولیمے نی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک واسطے اللہ سوہنے حوالے۔